خد تعالى كده وقول لي انت قلتها ازاي؟ wanna to gonna to gotta to. مفيش to، مفيش to، التو موتوها. بصوا يا جماعه بكل بساطه اختصار want to لو انا عايزه اتكلم بسرعه زي الامريكان بيبل هقولها wanna، مفيش to، هي want to هي wanna. طب عايزه اقول مثلا going to هقولها برضو gonna، تمام. عايزه اقول got to هقولها gotta، تمام. كل دي اختصارات، مفيش to يا جماعه في الكلام، يبقى wanna gonna gotta. تعالوا بقى اديكم شويه امثله. هقول مثلا ايه I wanna eat بدل ما اقول I want to eat، تقيله في الكلام لكن الاسهل ان انا اقولها wanna. عايزه اقول انا هكلمك مثلا I'm gonna call you، I'm gonna call you بدل ما اقول I'm going to call you، لا اختصر I gotta go، I gotta go، انا لازم امشي. وبس كده، سهله وبسيطه، درب نفسك عليها.